کوئی، کدی بعد گاہک وچ تریہہ دا آیا ٻیٹھا مکھیاں مریندا۔ سبزی پئی ہے، کوئی گھنݨ گاہک نہیں آندا پیا، کوئی پاݨی ساݨی لاؤ ٻیٹھے۔ اے لے جاؤ، لے جاؤ، توری، پیاز، مرچی، ہری مرچی لے جاؤ۔ اے آؤ بھائی، آلو ہے، کدو ہے، ٹماٹر ہے، ٹنڈے۔ اے آؤ بھائی، آؤ بھائی، آؤ بھائی۔ اے لے جاؤ، لے جاؤ، ٹماٹر ہے، مرچی ہے، دھنیا ہے۔ ݙسایا، اڄ توں آواز آندی پئی، سبزی سستی ہے۔ چلو، میں جُل کے کوئی ذریعہ ایمان چنڳا لا کے تڑکا۔ جُل یار، ہک ذری تھوڑا ٹھگ لینے۔ سبزی ہے، کدو ہے، ٹنڈا ہے، آلو، پیاز ہے۔ اے سائیں بھنڈی ہے۔ اچھا، اے؟ اے سائیں ٹنڈا ہے۔ اے کوئی نویں توری نظر آندی پئی ہے۔ اے سائیں ودھائی ترکی دی توری ہے، لمبی توری۔ اچھا۔ جی ہاں۔ تے اے؟ اے او کدو گول۔ اچھا۔ اے پروں کیا پئے ݙیکھیں یار وسایا؟ اے پلو ٹھکلاݨا، اے آلو۔ اچھا۔ جی ہاں۔ اے کیا ہے ریٹ ہے؟ ریٹ سائیں تول تول کے۔ اچھا۔ اے کیا واسطے لائی ٻیٹھے؟ اے کیا؟ اے سائیں جاندار، ہک جڑ کھاسو، 10 جڑاں کماسو، اے او سبزی ہے۔ اچھا، نویں آئی ہے؟ جی ہاں، نویں آئی ہے۔ اے کیڑھے ملک دی ہے؟ اے سائیں اپݨے پاکستان دے ملک دی ہے۔ اچھا، اچھا، اچھا۔ جی ہاں۔ وسایا۔ ہاں۔ اڄ پکی لاوݨی ہے۔ ہاں، لیندے پئے ہیں جی۔ ہاں۔ ݙیو سائیں۔ کیا ہووے سائیں؟ 1 کلو کدو ݙیو چا۔ اچھا۔ 1 کلو آلو ݙیو چا۔ اے طاقت والی گھنݨی ہے۔ چلو اے پا گھنے، وچ مکس کر گھنوں۔ اچھا، ٻیا کیا ہووے؟ 1 کلو اے کیا سݙیندے نے کالے؟ اے انہاں کوں وتاؤں آہدن۔ اچھا، ٹھیک ہے۔ جی ہاں۔ ٹھیک ہے، اے وتاؤں وی کلو ݙیسو چا۔ کلو اے ہووے؟ جی ہاں۔ ٻیا؟ بس ٹماٹر مرچاں گھنݨے۔ اچھا جی، اے ہݨے کر ݙینے۔ اوئے آرام کر کرو اوئے۔ پاݨی گرم رکھی کھڑا تڑکا۔ اے پاݨی کیا کریندے وے تاں؟ اے پاݨی سائیں، اے ول کوئی گاہک۔ نہیں، مائی ٹیوب ویل the پیاں۔ ایویں کوئی تھاں اے چا کے کوئی جیباں اے پا گھنوں، اݙے توں لیندا ٻیٹھے، کوئی پتہ نہ لڳے۔ تے یار کہیں پکار کے ہک ݙو لکا گھنوں۔ اے اݙے ݙیندا ٻیٹھے، توں لیندا ٻیٹھے۔ میکوں تاں لڳدا ہے اے ݙیہدے کائنی کھڑے، میں انہاں نال کوئی کر گھناں۔ پاݨی کتنا رکھݨا یار؟ اے چا گھن، اے چا گھن۔ او یار، تول تاں پورا کر۔ اے ݙیوݨی آئی؟ اچھا، اے ہک پئی ہے۔ کلو ہے۔ بھائی پاؤ، بھائی پاؤ۔ اچھا، اے آ ڳئی ہے۔ بس بھائی، کئی ہے؟ پورا تاں کرو، چبی کھڑی ہے سائیں۔ اے سائیں، اے ݙیکھو۔ ٹھیک ہے۔ پورے۔ بھائی، کئی آ؟ اڄ منظور آ، ہک لائی کھڑے ہیں۔ ایکو پتہ شتہ نہیں لڳدا۔ 1 کلو دا وٹا ہے تے 3 کلو سبزی ہے۔ بھائی، کئی آ سائیں؟ بس سائیں، مہربانی۔ اچھا سائیں۔ بس اے پیک کریندے پئے، تہاکوں ݙیندے پئے۔ انشاءاللہ ہک دفعہ گھن کے ویسو۔ سبزی تیکوں ݙیسی، توں ایویں گدا مارے۔ میں ایندے نال آپے سائیڈ تے تلے کاساں۔ اے سائیں پیسے تہاݙے تھی ڳئن 50 تے 70۔ 130 روپے ݙیو چا۔ 50 تے 70؟ 130 روپے۔ 130 کیویں تھیندے ہن؟ سائیں گنتی کر گھنو، کیویں 50 تے 70، 130 تھیندے۔ سائیں گنتی کر گھنو۔ 90 روپیہ بݨدا پئے۔ او سائیں 120 روپے ݙیو چا، تہاݙی مہربانی، میں پہلے گاہک ہیوے۔ ہاں، جُل۔ اچھا، میں ݙینا سائیں، ݙینا پیسے۔ اچھا، چلو ݙیو۔ اے سبزی والا بھائی، سبزی والا بھائی، آؤ بھائی، آؤ بھائی۔ اے ودھیا مال ہے بھائی، ودھیا مال ہے۔ او سائیں، او سبزی چا کے تے لنگھ ڳئے، ول پیسے ݙیو۔ ݙینے آں سائیں، پیسے ݙینے آں۔ یا اندھارا تھیندا پئے، جلدی کرو۔ میݙے گاہک پئے آوݨ والے پئے۔ ݙینے پیسے۔ ݙیو۔ اوئے لالا اوئے، او میݙے پیسے، میݙی سبزی اوئے۔ ہاں۔ یار، ممدا نے سویر دا میکوں پکڑی ڳئے۔ آ ڳئے لالا۔ لالا، سبزی چا آیا۔ اڄ ول فوٹو لڳے۔ کیویں کمائی کر ویندا ہوسی؟ اساں ہی کوئی ہتھاں دے ݙیکھ سہی، اپݨے نال رات دے۔